تیݙے اڳوں تیݙے آکھے تے ڄلداں، ٹرساں فوج دے پچھوں پچھوں۔ جݙاں فوج بھڄے ولا اڳوں ہووے۔ آباد ہووو، صدقہ پنجتن پاک دا۔ 2 مہینے حسنین دا نانا جنگ تریا، فتح کیتی، دھڑا دھڑ مسلمان تے 2 مہینے دے بعد تبلیغ کر تے ولین، 12,000 بندہ رٹھا ٻیٹھا ہا۔ ہر دا اپݨا منہ ہا۔ مولا فرمایا، کوئی مر ڳئے؟ آکھنے، جی اسیں سمجھو مر ڳئے۔ مولا فرمایا، کئی بیماری ہے، خیر ہے، خوش تھیوو، دھڑا دھڑ مسلمان تھیندے پن۔ تھیندے تاں پن سائیں، تھیون پئے۔ مولا فرمایا، تساں کیوں مونجھے ہو؟ آکھنے، سائیں، گھر ڄلو۔ کیوں؟ کیوں وی ٹردیں پچھو۔ مولا فرمائے، مسلمان تھیندے پن، رہو، اساں تھوڑے ہوں، گھر چلو۔ مولا فرمائے، 5، 7 ݙینہہ، 8، 10 ݙینہہ، گھنٹہ ہی نہ ٻہو۔ اٹھو یارو، چلو۔ سفر تھیندا تھیندا، سفر کریندے کریندے، جݙاں سفر دے قریب آ ڳئے، ولا مونجھے۔ کیا آکھے نے؟ مولا فرمائے، اوویں ݙاڈھی تریہہ ہے؟ آکھیا، جی اسیں تریہہ، بس ایویں ادھ گھنٹہ ٻیا پاݨی نہ ملیا تاں مر ویسوں۔ مولا فرمایا، گھر نزدیک ہے؟ نزدیک گھر 14 میل ہے۔ چوکھے تئیں ٹر سڳسو؟ میل، ول اتھائیں قبرستان بݨسے۔ کون 12,000 بندہ چا ویسے؟ مولا فرمایا، ٹھیک ہے، ول تساں کوں تریہہ لڳی کھڑی ہے تاں اے راہ کیوں گھندے پیو؟ تے جیڑھا آئے ہاسے اوہو ویسوں۔ مولا فرمایا، اے راہ 14 میل ہے، میل میل تے 1000 بندہ مرسے۔ تہاکوں او راہ ݙساں، 2.5 میل اتھاؤں مدینہ ہے۔ سئیں کیݙوں بھلا؟ اسیں کتھوں؟ مولا فرمایا، ایویں جو پھردے ویسو، او ٹٻہ نہیں کھڑا پروں تو جتھاں کولے پن۔ جی، او کولے۔ آکھنے سائیں، او راہ ڄلوں۔ مولا فرمایا، ایہو راہ ڄلوں، تریہہ تہاکوں لڳی، اڳوں پاݨی مل ویندے۔ سئیں بھلا کتھوں؟ مولا فرمایا، کولیں کنوں پروں تلے ٹٻہ تے تلوں کھوہ ہے، اتھاؤں پاݨی پی تے ولا۔ آکھنے سائیں، اے کولے بھلا کین؟ مولا فرمایا، کولے ایہے جیڑھے کولے ہوندن لکڑیں دے۔ آکھنے سائیں، اے بندے کولے تھئے پن۔ مولا فرمایا، کیوں؟ آکھنے سائیں، قرآن چا چوا سائیں، اے راہ نہ ڄلو۔ مولا فرمایا، راہ تاں ایہو ہے، پاݨی وی ہے۔ آکھنے پاݨی تاں ہے۔ تے سائیں، ارغفان بادشاہ اتھاؤں گزریا ہا، 35,000 فوج گھن تے اتھائیں آیا ہا۔ پاݨی اتھاؤں پیندے پئے ہن، ایویں جو جن ٻاہر نکتے ہن، 35,000 بندہ برباد کیتا نے۔ قرآن چا چوا جو ساکوں تریہہ ہووے تاں۔ کوئی توجہ ہے؟ مضمون تیݙے الاوݨ لے ٻچیں کوں یاد ہن، توں جو سݨدیں۔ اساکوں تریہہ کائنی۔ قرآن چا چوا، اے راہ ہی نہ سے ویندے۔ مولا فرمائے، 35,000؟ جی ہا سائیں، 10,000 او مر ڳئے۔ ایجھے تاں پر اساں کاہندا سے جو ایویں ویسوں پئے۔ 5,000 او ہے۔ مولا فرمائے، 35,000 بندہ تے جنیں مارے تے پاݨی دے کیتے؟ آکھنے سائیں، پاݨی پاݨی ہے، پاݨی ایویں پاݨی ہے۔ مولا کہیں پی ݙٹھے ایہو پاݨی؟ مولا ایݙا مٹھا پاݨی ہے، ایݙا مٹھا پاݨی ہے، ایویں مر ڳئن۔ مولا فرمائے، تہاکوں تریہہ کائنی؟ میں وی تریہہ تاں ہئی تے ہݨ اساں، ہݨ کوئی تریہہ نہیں۔ مولا فرمائے، تہاکوں تریہہ کائنی؟ میݙا دل آہدے محمد کوں پاݨی پلاؤ۔ تہاکوں تریہہ تاں کائنی سائیں، تساں تاں کائن ہوے پیندے، رڄے ٻیٹھو۔ آکھے جی آ رڄ ڳیوں ݙیکھ تے، تساں راہ ݙسے، اے راہ نہ جو لا گھر جیندے پڄ ویسیں، 2 گھنٹے ٻیا ہی نہ پیسوں۔ اے راہ نہ ونڄ۔ مولا فرمائے، اے راہ ونڄاں نہ ونڄاں، اے پاݨی پی کے ویساں۔ اے پاݨی محمد پی کے ویسے۔ آکھینے اوہی رڄے پن، اوہی پاݨی پیتی پن، ایویں پیسو جیویں او پیتی پن۔ مولا فرمائے، او پیون یا نہ پیون، میں ان دا ذمہ وار نہیں، میں پاݨی پی کے وینا، میرے نال علی ہے۔ جی ہو، آباد ہو۔ او پیون نہ پیون، میں پاݨی پی کے ویساں، میرے نال علی ہے۔ جیڑھا پاݨی گھن آوسے، اوکوں بہشتی لکھ ݙیساں۔ جی، بہشتی لکھ ݙیساں۔ ہک بندے ٻئے کوں آکھے، چلو نا۔ او آکھے، سیاݨا تھی، سیاݨا تھی۔ او آکھے، ولا ولسوں تے بہشت۔ او آکھے، اݙاہوں ولسوں تاں کاغذ چیسوں۔ اݙاہوں ولسوں تاں کاغذ چیسوں۔ آرام کر، آرام کر بھائی۔ بھلا توں لڑاکا ہیں۔ کݙاں کہیں نال لڑیا ہیں؟ مسلمان توں تاں پچھلے سال مسلمان تھی پیو دے کٹھے تیل ودا وچیندا ہاویں، آرام کر، ٻئے کوں نہ کرو۔ مولا فرمائے، ہے کوئی بہشتی ہݨ لکھ ݙیندا؟ او ٻیٹھو، ٻیٹھے آ، ٻیٹھے۔ مولا فرمایا، ونڄو۔ کیویں ونڄوں تے مریندے تے خراب کریندے سائیں۔ چلا مار سٹے تے کئی ڳالھ کائنی، گندا مریندے سائیں، ولا کھوہ دے وچ چا ویندے سائیں، بندے جلیندے ونڄ۔ ٻئے کھوہ لکھ ہن۔ جݙاں انہیں انکار کیتے، 350 سال دا نبی دا دوست اٹھے، آقا، قدیں دے اتے نہ بھل۔ قرآن تیکوں نہیں ݙسیندا جو قدیں تے نہ بھل۔ اے تاں شتیر ہن، اے تاں لکڑی ہن، اے تاں ایویں آسرا چڑھا تیݙا۔ میں ونڄاں، توڑے 350 سال دا ہی ہاں، میں ونڄاں؟ نبی فرمائے، تیکوں کیویں بھیڄاں؟ آپ کوں ݙیکھ، اپݨی عمر کوں ݙیکھ۔ آہدے، مولا، عمر تے لعنت کر، توں ایمان کوں ݙیکھ۔ عمر، میں ونڄاں؟ میں ونڄاں؟ میں ونڄاں؟ مولا، میں ونڄاں؟ مولا فرمائے، اچھا ونڄ۔ ہک ہن ٻالٹی ایویں چا تے ٹر پئے، ہک اپݨا ہیرو ٻولے۔ وقت اینکوں نہ بھیڄ تے کیوں بھڄیندی، تے ٻڈھڑا ہے تے ایویں جذبات تے ٹر پئے۔ اینکوں نہ بھیڄ، اے ونڄے ولے، اے کیویں پاݨی گھنسے؟ مولا فرمایا، کیوں، اے کلھا ہے؟ 12,000 نہ گھدا، 35,000 نہ گھدا، اے گھن آوسے پاݨی۔ ایویں اٹھی کھڑے۔ مولا فرمایا، اٹھی توں ہی کٹھے ونڄ، اٹھی۔ اٹھ۔ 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 او آکھے تے اٹھدا وداں، اٹھی سڳاں تاں اٹھدا تاں وداں حالی۔ اٹھ۔ اٹھی کھڑے۔ آہدا ہوسی کیڑھا ہے، میکوں قرآن چا چوا ہے، اوہو جیڑھا سمجھی ٻیٹھی۔ اٹھ۔ اٹھی ٻیٹھے، جݙاں اے ٹر پئے، ہوندا خیر خواہ ٻیا ٻولے سئیں، اے لڑدا ہی کائنی، تہاکوں پتہ ہے کتھائیں لڑیا ہی کائنی۔ ݙس جو کتھائیں غریب لڑیا ہووے سئیں، تہاکوں تاں پتہ ہے سئیں آقا۔ اے کتھ لڑدن سئیں؟ 5-4 سال تھی ڳئن مسلمان تھئے لوک ہن سئیں، اڄ تئیں لڑیا ہی کائنی۔ تہاکوں پتہ ہے عبداللہ بن جدعان دے دیرے تے نوکر ہا، مہمان روٹیاں کھمدیاں نے مکھیاں ہکلیندا ہا سئیں۔ اینکوں نہ بھیڄ، اینکوں نہ بھیڄ، اینکوں نہ بھیڄ۔ نبی فرمایا، توں ہی، ایہی میں ذمہ وار ہاں جو کیڑھا ہا، توں ٻال ٻیٹھی، میں سبھنے دا ناں کائنا چیساں محرم نال ہے۔ علی جو نہ ہوئے، ٻلھائے نہ۔ جیڑھا الیسے دروازہ آپ ولیسے اپݨا۔ الاؤ نہ، جݙاں اے ٻئے چپ کر ڳئن، سیاݨے لوک ہن، چپ کر ڳئن، نبی پاک آپ انہیں کوں اٹھائے۔ قسمت والے بندے ہن لجپال، آپ اٹھائے، توں ہی اٹھیا۔ سوہی اٹھے، ایویں آلا سی بھنی نے تے آکھے نے سائیں، لڑݨ دیاں موسماں ہوندن کائی۔ تریہہ تاں ساکوں کائنا ہئی، قرآن چا چوا، پہلے تاں تریہہ ہئی۔ ایویں ٹر پن، رستے اچ ٻڈھڑے کوں پہنچ ہن، آکھے، چنڳا کیتے وے، حلالی دا کم ہے، ٹھیک کیتے وے۔ آکھے نے، تیݙا قصور ہے۔ آپ قاضی اݙائی ٻیٹھیں۔ ٻنڈے دے ٻچے یتیم کیتے نے۔ ݙاچی ٻیٹھی ہے تے اٹھی کھڑی۔ تیݙا قصور ہے۔ تیݙی غلطی ہے۔ آہدے ویندے ہن، تیݙی غلطی ہے۔ پتہ تاں کائنا کھوہ کتھاں ہے۔ کھوہ دے اتے ونڄ آکھے نے، تیݙا قصور ہے۔ جن آکھے، کیڑھے او قصور دے پترو؟ اے کون؟ اے کون؟ کون؟ آکھے نے، الا ٻول، اوں ٹر پئی۔ الیندے نو آکھے، الاواں کیا، میݙا سونہاں ہے۔ ٻالٹی ٻدھ تے سٹی ہے، جن ٻالٹی کٹ گھدی ہے۔ ولا اتھاؤں کھڑے ہوئے آکھے، ݙیکھیں چا ونڄو، کوئی مسافر ہو تاں پاݨی نہیں ملدا، پاݨی اتھاں جنیں کوں نہیں ملدا، تساں کون ہو؟ ٻالٹی ولا گھن گھدی ہے، ݙوجھے دفعہ ولا ٻالٹی، انہیں آکھیا، ہݨ کیا کرݨی؟ میں آکھیا، پاݨی گھن کے ویساں، نہ تاں ویساں کانا، یا سائیں پاݨی پیسے، مر ڳیوم تاں مر ڳیوم۔ انہیں آکھیا، ٹھیک ہے، توں تاں مر ڳیوں تاں مر ڳیوں ہیں، تیݙی تاں کوئی زمین ہی کائنی، کھجاں باغ شاغ ہی کئی شے کائنی۔ ولا بلاس، ولا ٻالٹی سٹی ہے، جن ٻالٹی کھس گھدی ہے تے ٻاہر نکتے، پچھے تاں کئیں ٻالٹی سٹی ہے، روکیا جو ہم؟ سچے دے مریداں نے آکھے نے ہیں۔ کوڑے تاں کائنا ہن۔ ارے ہیں، تساں کیوں آئے ہو؟ آکھیا، میت چیسوں۔ میت کتھے؟ آکھے نے، میت تاں حالی تاں کائنی، کہیں کوں مریسیں کائنا، آخر آئے جو کھڑوں۔ ابوالعاص بن ربیع کوں پکڑیس، اتھائیں ایویں پکا تے قد ماریس، مار تے کتابیں چ کوئی تاں پڑھی ٻیٹھا ہوسے، کھوہ دے وچ چا ڳئے، ولا ایویں چا ڳئے۔ ایویں ہک جیویں انگارا ہوندے، ایویں چائی آئے، اے کہندے اوہو ہے جیڑھا پاݨی گھندا پیا، توں کیڑھا جوان ہی، اوں ناں ݙسے، ٻال توں ہی کانے۔ کہندے میت، میں کیا کراں؟ چوکھے بندے ہو، 12,000۔ کئیں بھیڄے؟ محمد۔ محمد کوں آکھ، 12,000 جو ہن، میں 20 ݙینہہ لڑݨا ہے۔ تساں انہاں والا ہے؟ میکوں شریف جوان لڳدے، کوئی لڑݨ بھڑݨ آلے کائن ہوے، تساں بے شر لوگ ہو۔ ونڄو، میت چا تے ونڄو، محمد کوں آکھو ٻاہروں لڳا ونڄ، جے بھیڄیں تاں 12,000 بھیڄ، میں مہینہ لڑݨا ہے، 35,000 تے گھنٹہ ہی نہ لڳا، سارے بھیڄ، تساں نہ ولا ہے۔ آکھے نے توں الا نہ، چھڑا ݙیکھ ہی نہ اساں ݙے، اساں نہ ولسوں۔ میت چا تے ڳئن، نبی ڳݨین، جݙاں پنج بھیڄاں، چار ولدن، ݙو بھیڄاں، ہک، ہک بھیڄاں، خط نہیں لکھدا، یارو ٻیا کیݙے ڳئے؟ پہلے مولا پچھے، اوئے صحیح ڳالھ ہئی؟ اڳے دی کہی؟ مولا فرمائے، اڳے جو ہاوے، پاݨی مٹھا ہا۔ رو تے آکھے نے، اساں کوئی ݙٹھا ہا؟ یار مر ڳئی۔ اے ہے تهريقان دموعه، میݙے آقا دی اکھیں وس پن۔ آکھے نے سئیں روندے ڄلو تے ٹر پوو۔ ٹرو سئیں۔ ݙاچی اٹھاؤں سئیں۔ مولا فرمائے، ݙاچی کئی، گھر ڄلو سئیں۔ ایہو ہک تاں موئے، سبھے تاں نہ مرن، ایہو شہید ڈھیر ہے۔ مولا فرمائے، گھر ڄلوں؟ ہا۔ نبی فرمائے، میݙا دوست مر ڳئے، میں ایویں گھر لڳا ونڄاں؟ اے تہاݙے آکھے میں گھر ونڄاں؟ سئیں پاݨی جو نہیں ملدا، کیا کریسیں؟ مولا فرمائے، پاݨی نہ ملے، یار میݙا مر ڳئے، میں ٻاہروں ونڄاں؟ آکھے نے کیا کریسیں؟ مولا فرمائے، ایندا بدلہ گھنساں۔ آکھے نے سئیں خدا پچھسے آپیں، توں گھر ڄل۔ آپیں اللہ پچھسے۔ بدلے گھنݨ لا ڄایا ہی نہیں۔ اساں قرآن چا آیوں۔ ہݨ بھڄیندا کہیں کوں ہے؟ اتھوں ویندا کون ہے؟ جݙاں ݙٹھے نا محمد جو جواب ݙے ڳئن جو کون ویندے؟ نبی فرمائے، أين أين علي؟ أين أين علي؟ أين أين علي؟ سيد النجباء، نور الاصفياء۔ علی اٹھے، علی نہیں اٹھیا، قہر الٰہی کوں حرکت آئی ہے۔ جی حکم، آقا حکم، آقا حکم۔ مولا فرمیندے، یا علی حکم کیا، تیݙی ہوندے میݙا یار مر ڳئے، توں ہی ہوویں تے نقصان تھیون میݙے۔ مولا بندے لڑدے مردے رہندن، تیݙی ہوندے مر ڳئے، توں کھوہ تے ونڄ۔ مولا دی قسم، توں آہدی سارے ہکو جیہے ہن۔ بندے لڑدے مردے رہندن، تیݙی ہوندی مر ڳئے، توں کھوہ تے ونڄ۔ مولا دی قسم، توں آہدی سارے ہکو جیہے ہن۔ تیکوں سنڄاݨ تاں کینوں ہاں، پر نک برابر ہن۔ سمجھی ٻیٹھو؟ علی ٹرے، علی ایویں ٹر پئے، ایویں میݙا مولا ٹردا ڳئے، ایویں ویندا پیا مولا، یا علی، اورہاں، نبی سݙے اورہاں، حکم مولا، ویندے کیوں روکے وے؟ نبی فرمایا، روکیا ہے سنگم، پہلا ہی کلہا کانا ڳیا ہا، تیکوں کلہا نم بھیڄیندا، چوکھی فوج گھن ونڄاں۔ نبی فرمایا، فوج کائنی نیوݨی، جیڑھے کھوہ ݙیکھ آئن نا، انہاں کوں گھن ونڄ۔ انہیں آکھیا، جے کھوہ پرے کائنی، او ہویا۔ جاؤ علی دے کٹھے۔ بس بھئی دعا ݙیواں، اے اتھائیں پہنچ ڳئن۔ آکھنے سائیں، اے ایہو کھوہ ہے۔ سائیں ہولے ہولے سر تے بھر کے لسانی پیندے میں تھوڑا پاݨی چھکݨا تے ٹریا۔ امیر بالٹی سٹی ہے، جن بالٹی کتی، آکھے دے گھن جتھاں کھڑا گھن گھن، ولا ول آیو، اے گھن۔ ولا امیر ݙو ڳنڈھیں تے آکھنے سائیں کیوں مونڈھے تے رکھ تے چاوݨی ہے، اساں آپے چائی ڄلدوں۔ مولا فرمایا ولا پاݨی گھنداں۔ سائیں کوئی نہ ݙیوے زور تاں کائنی، پاݨی اݙے گھر ڈھیر ہے۔ امیر ولا سٹی ہے بالٹی، اوں کھس گھدی، کٹ گھدی ہے، رسا خالی ہے، ہیں رسے دے نال جن پیا ہے۔ انہیں کنوں پچھے، تساں کیویں آئے ہو؟ انہیں آکھیا، اساں ایویں جیویں ٹردا بندہ آ ویندے۔ میں تہاکوں روکیا نہ؟ میں کہ تیں روکیا، اوݙوں او نہیں بہانے دے، توں دھمکیاں دی وچوں راہ کائے نہیں۔ کیݙے ونڄوں؟ قسم میکوں مولا دی، آباد ہووو علی والو، ایویں دھمکی ݙے تے ایں جو ݙٹھس نا، تے سامݨے علی کھڑا ہا، ایویں 10 منٹ ݙیکھ ݙیکھ تے انہیں کنوں پچھس جو اے کیا آکھیس؟ آکھیس اے، اے۔ سمجھ ڳئے انہیں دی جنس دا کائے نہیں نا۔ آکھیس اے تساں وچوں ہے؟ انہیں آکھیا، اوں۔ ہاں، کہیں وچوں ہے؟ آکھے نے جائیں بھیڄے۔ تساں کیوں آئے ہو؟ تساں کیوں آئے ہو؟ انہیں آکھیا، اساں آیوں کوئی، تیکوں کیا پیا آہدوں؟ پاݨی کان نہ پیتا، اوویں ٻیٹھے کان اسے۔ تائیں بسترے لال تے نہ ٻیٹھوں، توں رٹھا کھڑیں۔ جے کھڑوں، کھڑوں۔ اگر اوں پچھے جو ایندا ناں کیا ہے؟ آکھے نے، اوئے لعنتیا، کوئی میل تے کھڑے، کرایہ لڳدے۔ پھر تے پچھ جو ناں کیا ہے؟ ایویں امیر دے نال کھڑے، ولا ہی پچھس، اے تساں وچوں کائے نہیں؟ آکھے نے، جائیں بھیڄے ہوں وچوں ہے۔ وی علی لجپال کنوں ݙیکھ تے آکھیس، کوئی پاݨی نہ ݙیوے تاں؟ علی فرمائے، مرے۔ کوئی پاݨی نہ ݙیوے تاں؟ علی فرمائے، مرے۔ آکھے، کوئی مرے نہ تاں؟ علی فرمائے، کلمہ پڑھے۔ جن آکھے، کلمے پڑھݨ والا آیا ہی نہیں۔ علی فرمائے، جیڑھا جیندا ٹر تے ونڄے، جنڑی ماء توں ڄایا ہی نہیں، میں علی ہاں۔ میں علی ہاں۔ میں علی ہاں۔ اپݨے بندے آکھے، توں پرائے کھوہ تے کھڑیں، بیگانہ کھوہ ہے۔ توں دھمکیاں نہ ݙے، اساں غریب لوک ہوں، سرا کھجاں پکیاں پن۔ توں سئیں بادشاہ ہیں، توں اوکوں دھمکیاں ݙیندیں، ایویں آوی پیا تے پکڑی چا۔ توں جیویں او آکھے توں ہا ویندا کر، توں دھمکی نہ ݙے۔ میݙے اے انگارہ نکالے، ناطق قرآن، قرآن پڑھے۔ اپݨا منہ جو بند تھیس، نہ اڳل سڳدے، نہ نڳل سڳدے، نہ ٻاہر سٹیندے، نہ کھا سڳدے۔ 10، 15 منٹ زور لا تے اپݨے بندے پچھے، مولا، اے انگارہ ہی کھڑے چا تے اے ہی کھڑے، ٹر ہی نہیں سڳدا۔ مولا ہݨ، مولا میں ہݨ بس کجھ کائنی، بس کھڑے ہی میں سمجھی مر ڳئے۔ ہݨ کنوں پچھے نے، ہل وے جن دا پترا، ہل۔ ہل۔ ہݨ آکھے ہݨ توں نال ہی گزرے ونڄو، نم پکڑ سڳدا۔ آکھے نے، پکڑ سڳدا ہوسی کوڑیا، کوڑیا۔ پکڑ سڳدا ہوسی کوڑیا۔ مولا فرمایا، نہیں پکڑ سڳدا، جتھاں کھڑے سمجھو مر ڳئے، جتھاں میں نہ چھوڑاں۔ آکھیں، توں اگر رہا کریں ویسے پیا؟ علی فرمایا، ہݨ پیا ویسے۔ آکھیں، دشمن ہے، کیہی رہائی ݙیندیں؟ ݙے ہاں تلوار ہیں کنوں پچھو، جوانے کوں دھمکیاں کیویں ݙیندا ہا؟ میݙے پیر علی نے، بس بھائی، سارا مضمون نہیں پڑھدا۔ مولا کوں رہا کیتے کھوہ اچ ڳئے، اپݨے بندے کوں مولا سݙے، آؤ، آؤ، ڄلو۔ آکھینے کیݙے؟ میں کھوہ دے وچ، لڑو ڄل۔ اساں؟ میں ہا لڑو۔ میں کہ اساں کݙاہوں کر تے لڑدا ݙٹھی، میدان تے بھڑدا ݙٹھی اسیکوں؟ سئیں آپ لڑا، نعرے ماری ودا، مولا کھڑے اتھائیوں نکلے کوئی نہ۔ مولا ماری ودا، نعرہ ہی مار۔ پتہ لڳے جیندا ودی، نعرہ نہ آیا تاں ولا پتہ تے ہی اسیݙا مولا پچھے۔ پہلی تلوار علی چلائی ہے، 4000 جن ڈھہ ڳئے۔ ٻئی تلوار مولا ماری ہے، 4000 ٻیا ڈھٹھے۔ ٻاہروں کھڑے ہن، آکھینے نعرہ نہ آیا، پتہ شہید تھی ڳیا تے ول مولا شہید تھی ڳیا تے اساں تاں آپے اوویں کھڑے شہید ہوں۔ 16,000 مار تے مولا اتھائیں آئے، علی کیتے اللہ اکبر۔ ٻاہروں کھڑ تے آکھینے صدقے، صدقے، صدقے۔ لڑو، لڑو۔ صدقے، صدقے۔ ٻاہر کوئی نہ آوے۔ چار دفعہ تیݙے پیر تلوار ماری ہے، 20,000 جن ڈھٹھے، بچدے منہ کیتے بریک ہی سٹ گھتے نے۔ سردار جنیں دے پچھے، کیا ہے اڄ بھڄدے ودو، مارݨ والے ودے بھڄدو؟ آکھینے تخت کنوں لہہ تے جوان تاں ݙیکھ۔ معافی منگوں۔ آکھے معافی نہیں ݙیندا، توں آپ ونڄ۔ ٻاہر جن نکتے، پچھیس کون ہے؟ آکھینے ہیں نہ لڑیوں۔ جن ݙیکھ تے آکھے تہاکوں حیا نہیں آیا، ہیں نہ لڑیو، تاں جے تئیں خدا دی خدائی ہے، او تئیں امام ہے۔ تے پچھیس کون ہے؟ آکھینے ہیں نہ لڑیوں۔ جن ݙیکھ تے آکھے تہاکوں حیا نہیں آیا، ہیں نہ لڑیو، تاں جے تئیں خدا دی خدائی ہے، او تئیں امام ہے۔ ہیں نہ لڑیو۔ کلمہ پڑھو، کلمہ پڑھو، جیویں حکم ݙتے، کلمہ پڑھو۔ ہتھ ٻدھ تے جن، مولا اسیکوں معافی ݙے۔ مولا فرمایا معافی ہے، معافی، بالکل معافی۔ میں لڑے کیوں ہو؟ آکھینے سئیں بندے تاں کائنا ہاسے، ہاسے تاں جن۔ جن جیں پتریں کوں کیا پتہ توں کون ہیں۔ بندے تے ہاسے تاں جنیں دی اولاد، جنیں کوں کیا پتہ توں۔ کلمہ پڑھو۔ مولا کلمہ ہی پڑھی کھڑوں۔ آکھیں تاں گرستان نے کوئی پڑھاؤ۔ مولا مار اسیکوں نہ، واقعی توں علی ہی نا؟ مولا فرمائے میں علی ہاں۔ مولا مہربانی کیتی ہے تے ہݨ کلمہ ہی پڑھائے نہیں۔ مولا ہݨ تاں ویسیں تے ولا ہی ولسیں۔ مولا فرمایا جݙاں ہݨ اوساں رحمت بݨ تے اوساں۔ آکھینے مولا اچھا کوئی لڑ پوی تاں اسیکوں سݙ گھنیں۔ مولا ولا کوئی لڑی جیویں اساں غلطی کیتی، اساں پچھسوں ایجھے امام نال لڑیندے۔ میݙے مولا رو ݙتے، جنیں پچھے مولا کیوں روندیں؟ مولا فرمائے میں نہ سݙیساں، 21 ہجری کربلا دی تتی ریت، اللہ دا مہمان ہوسے جیندا ناں حسین ہوسے۔ کلہا مریندا پیا ہوسے، کوئی چھڑاوݨ والا کائنا ہوسے۔ علی اکبر دے بعد جنات آ ڳئن، ݙٹھے نہیں علی اکبر دنیا کوں ٹر ڳیا ہا۔ میݙا حق نہیں میں مصائب پڑھاں، ایہو آخری لفظ آہدا پیاں۔ سائیں ناراض ہی نہ تھیوے۔ ہیں سانگے جو متاں میݙی تقریر وچ کئی اکھ رو پوے۔ رسول فرمیندے، رووݨی شکل بݨاوے بندہ تائیں بہشت واجب۔ مولا سݙی، مولا فرمایا، میں نہ، 61 ہجری کربلا دی تتی ریت، اللہ دا مہمان ہوسے، ناں ہوندے حسین ہوسے، کلہا مریندا پیا ہوسے، بھیݨیں نال ہوسن، کوئی چھڑاوݨ والا ہی کائنا ہوسے۔ جیلے جنات پہنچے، ݙٹھے نے اکبر ہی ٹر ڳئے، ہتھ ٻدھ تے آکھنے، علی اکبر دے بعد جیندا ہووݨ والا ساݙا سلام ہووی۔ 4000 ملائکہ ہن، مولا ساݙا سلام ہووی۔ مولا توں ہک نال ہک چا ٻیٹھیں، میں او فرشتہ واں۔ مولا میں جھولے جھلویندا ہم۔ مولا میکوں حکم ݙے۔ مولا فرمائے، کوئی حکم نہیں۔ واپس ول ڳن۔ 70,000 فرشتہ خدا بھیڄے، ونڄو جو غریب جتھاں دفن تھیوے۔ مولا اساں کیا کروں؟ جنات کوں مولا حکم تے، جے تئیں قیامت قائم نہ تھیوے، او تئیں حسین دی مزار تے رہو۔ تساں جیڑھا تسبیحاں تے استغفار پڑھسو، اے ثواب انہائیں کوں ݙیساں جیڑھا غریب کوں روسن۔ اوئے پیو دے تخت تے آ ٻیٹھا جیڑھا پتر طلاقیا ماں دا۔